بسم الله الرحمن الرحيم. يا فرد أعظم، يا فرد أعظم، يا حي يا قيوم، يا فرد أعظم. یا شنەوەندەی ناڵەی سوبح دەم، بینای بەندیان بەندیخانەی غەم. یا فەرازندەی چەرخ معەلەق، یا نگارندەی نوتاق ئەزرەق. یا بانی بنیاد قسوور و ئەیوان، رفعەت بەخش تەخت سایەی هەفت کەیوان. نە زاد و نە مرد، نە خواب و نە خوەر، نە عەرەز نە جسم، نە روح نە جەوهەر. بەرندەی خەزان، ئارندەی بەهار، رەنگڕیز کاڵای گوڵان و گوڵنار. پەی خەسرەو شیرین جەعل مەن ئاوەرد، پەی شیرین فەرهاد وە بێستوون بەرد. تەراز باڵای تو نە چەمەندان، ئەبیر بیز زڵف سین کەمەندان. تەنیایی دنیا باوەڕ بۆ خوا خاسە، خەڵق ئەم زەمانە چەفت و ناڕاستە. يا فرد أعظم، يا فرد أعظم، يا حي يا قيوم، يا فرد أعظم. یا شنەوەندەی ناڵەی سوبح دەم، پەنای بەندیان بەندیخانەی غەم. یا فرووزەندەی چەرخی موعەلەق، یا نیگارندەی نوتاقی ئەزرەق. یا بانی بنیان قسوور و ئەیوان، ڕەفعەت بەخشی تەخت هەفت پایەی کەیوان. يا فرد أعظم، يا فرد أعظم، يا حي يا قيوم، يا فرد أعظم. یا شنەوەندەی ناڵەی سوبح دەم، پەنای بەندیان بەندیخانەی غەم. یا فرووزەندەی چەرخی موعەلەق، یا نیگارندەی نوتاقی ئەزرەق. یا بانی بنیان قسوور و ئەیوان، ڕەفعەت بەخشی تەخت هەفت پایەی کەیوان. بینای بێ دیدە، شنەوای بێ گۆش، جە ئەسراری غەیب واقف خامۆش. بێ هەمتا، بێ میس، بێ شەریک، بێ با، جە عەیب موبەڕا، جە ئالایەیش پاک. نەقشەبەندی لەوح سەحیفەی هەستی، نەشئە بەخشی جام بادەی سەرمەستی. نیزام دەهەندەی ئەرواح جە ئەجسام، تەرکیب کونەندەی ئەعزا جە ئەندام. بە ماه و خورشید تەلعەت بەخشی نوور، نومایندەی سوبح لە شەوی دەیجوور. جەبین پڕ نوور و ماهی مونەوەر، لە توڕڕەی گێسووی شەو دێنێتە دەر. تەئلیف دەهەندەی چوار عونسور بە هەم، پەیدا کونەندەی وجوود لە عەدەم. فرووزەندەی بەرق جە سیای سەحا، ئولفەت دەهەندەی ئاگر لەگەڵ ئا. شوعلە بەخشی نار، پەرتەوئەفزای نوور، ڕۆژی دەهەندەی ماهی و مار و موور. بینای بێ دیدە، شنەوای بێ لە ئەسراری غەیب واقف خامۆش. بێ هەمتا، بێ میسل، بێ شەریک، بێ بەها، جە عەیب موبەڕا، جە ئالایش پاک. نەخشەبەندی لەوح سەحیفەی هەستی، نەشئە بەخشی جام بادەی سەرمەستی. نیزام دەهەندەی ئەرواح جە ئەجسام، تەرتیب کونەندەی ئەعزا جە ئەندام. بە ماو و خورشید تەلعەت بەخشی نوور، نومایندەی سوبح لە شەوی دەیجوور. بەرپا کونەندەی خەیمەی بێستوون، دەوران دەهەندەی بادی بێسکوون. نەقاشی نوقوش هەیولا و سوەر، ڕەزامەند بە خێر، با خەبەر جە شەر. فەرمان دەهەندەی موڵکی مەلەکوت، شاهەنشای ئیقلیم لاهوت و ناسوت. ڕووی ڕۆشەن بە ڕۆژ، شەو بە ڕۆژ ئاوەر، گەدایان بە شا، شا بە گەدا و کەر. ڕەهانەندەی نوح لە تۆفی تۆفان، خەلاس کونەندەی یوسف لە زیندان. لە شەڕی فیرعەون موسا نەجات دەر، بۆ خەلیل ئاوگر بە گوڵستان کەر. مونیسی یەعقوب نەگیە جاوێ غەم، نە کۆی سەران دی ڕەهنومای ئادەم. هاوڕازی یوسف لە چاڵی کەنعان، ئەنیسی یەعقوب لە بەیتولئەحزان. ڕەهبەری موسا بە نار و شەجەر، هەناسەی عیسا مردوو زیندووکەر. حوشتر دەرهێنەر لە سەنگی خارا، ئەسکەندەر شادکەر بە تەختی دارا. کەرەم کونەندە بە موسای عیمران، بە یەدی بەیزا و موعجیزەی سوعبان. تاج فڕێدەری سەری پادشاهان، بەخشایندەی تەخت بە خاوەن جاهان. کلیدی دەرگای خەزێنەی غەیبی، نووری فانۆسی بەزمی لا ڕەیبی. خالق الأرواح، فالق الأصباح، مفتاح النجاة، فالح الأفلاح. ڕەهبەری موسا بە نار و شەجەر، هەناسەی عیسا مردوو زیندووکەر. حوشتر دەرهێنەر لە سەنگی خارا، ئەسکەندەر شادکەر بە تەختی دارا. کەرەم کونەندە بە موسای عیمران، بە یەدی بەیزا و موعجیزەی سوعبان. تاج فڕێدەری سەری پادشان، بەخشایندەی تەخت بە خاوەن جاهان. کلیدی دەرگای خەزێنەی غەیبی، نووری فانۆسی بەزمی لا ڕەیبی. خالق الأرواح، فالق الأصباح، مفتاح النجاة، فالح الأفلاح. باغی ئیرەمت شێواند لە شەداد، قەومی عادت کوشت، بەرباد بوون بەرباد. فیرعەون کەوکەبەی غەرقی دەریا بوو، بە مێشوولێ نەمروود فەنا بوو. جا دەهەندەی جەم لە خاکی موغان، بڕانەندەی مار لە شانی زوحاک. نگوون کونەندەی چەتری فەرەیدوون، خوسرەوت خەڵتان کرد لە گێژاوی خوون. جامی جەم لە دەس جەمشید بەرئاوەر، کەللەی کەیکاوس بە تووتیا کەر. تێک و پێک دەری سوپای سەلم و توور، زوو لە ناو بەری ئەساسەی تەیموور. مەشاتەی توغرای زوڵفی دیزی لەیل، ڕەهنومای مەجنوون لە سەحرای دوجەیل. پەی خوسرەو شیرین ئەرمەن ئاوەر، پەی شیرین فەرهاد وە بێستوون بەر. ڕەنگڕێزی کاڵای گوڵناری گوڵان، نەغمەی نەوای دەنگ ناڵەی بولبولان. تەڕازی باڵای گوڵ نە چەمەنان، عەمبەر بێزی زوڵف مشکین کەمانان. باغی ئیرەمت شێوان لە شەداد، قەومی عادت کوشت بەرباد بوون بەرباد. فیرعەون کەوکەبەی غەرقی دەریا بوو، بە مێشوولەیە نەمروود فەنا بوو. جا دەهەندەی جەم لە خاکی موغان، نە ڕانەندەی مار لە شانی زوحاک. نگوون کونەندەی چەتری فەرەیدوون، خوسرەوت خەڵتان کرد لە گێژی خوون. جامی جەم لە دەست جەمشید بەراوەر، کەللەی کەیکاوس بە تووتیا کەر. تێک و پێک دەری سوپای سەلم و توور، زوو لە ناو بەری ئەساسەی تەیموور. مەشاتەی توغرای زوڵفی دیزی لەیل، ڕەهنومای مەجنوون لە سەحرای دوجەیل. پەی خوسرەو شیرین نە ئەرمەن ئاوەر، پەی شیرین فەرهاد وە بێستوون بەر. ڕەنگڕێزی کاڵای گوڵناری گوڵان، نەغمەی نەوای دەنگ ناڵەی بولبولان. تەڕازی باڵای گوڵ لە چەمانان، عەمبەر بێزی زوڵف مشکین کەمانان.